جي بلڪل بڊاڻي ۾ مسلسل 15 ڏينهن جي برسات تباهي مچائي ڇڏي آهي جنهن سبب استاد علي اڪبر ڀٽو محلا ۾ سوين جيڪا ڳوٺ آهن اهي پاڻي هيٺ اچي ويا آهن ۽ هزارين ايڪڙ جيڪو ساريلو فصل آهي اهو مڪمل تباهه ٿي ويو آهي هي منهنجو ڪيمرا مين اگر توهان کي ڏيکاري سگهي ته هي فصل آهن جيڪو آهي هتان جتي پاڻي نظر پي اچي پيو هتي هزارين ايڪڙ ساريلو فصل بيٺل هو جيڪو تباهه ٿي ويو آهي هي گهر جيڪو آهي سامهون نظر اچي پيو اهو به مڪمل طور تي پاڻي هيٺ اچي ويو آهي پر هتي ضلعي انتظاميا جيڪو آهي هن ٽائيم تائين نه پهچي سگهي آهي هتي به هن پاسي ڏانهن به اسان اگر منهنجو ڪيمرا مين توهان کي ڏيکاري سگهي ته هي به جيڪو ڳوٺ آهي اهو مسلسل پاڻي جي لپيٽ ۾ اچي اچي ويو آهي جنهن سبب هتان جون جيڪيون ڳوٺاڻن جون جيڪيون جايون آهن اهي مڪمل طور تي ڪري پيون آهن ڀتون جيڪيون آهن اهي ڊهي پيون آهن هتان جا جيڪا ٻارڙا آهن اهي پڻ هن گندي پاڻي سبب بيمار ٿي رهيا آهن هتي اسان سان گڏ علائقي واسي موجود آهي ان کان پڇنداسين ته هو ان بابت پاڻي بابت ڇا ٿو ٻڌائي ادا توهان ٻڌجو ته مسلسل 15 ڏينهن کان وٺي برساتي پاڻي بيهجي ويو آهي انتظاميا هتي پهتي آهي يا نه؟ نه سائين ڪجهه ڪونه ٿيو پاڻي سائين جيڪو هتي گهڻو ٿي ويو آهي جيڪو ڪا شئي به نه آئي آهي هن مهل تائين ڪوئي به ڪونهي آيو اسان جا ننڍڙا ٻار جيڪا آهن اتي پيا آهن پريشان آهن ڪڍڻ جي ڪو جاء ئي ڪونهي نه رستو آهي نه دڳ آهي نه ان پيهڻ جو وڃڻ جو شهر جو دڳ به ڪونهي جيڪو اهو ڳالهه آهي مسڪين هون سائين اسان غريب هون ڪوئي به اسان جي مدد ڪائي به ڪونهي ڪئي. انتظاميا پاڻي نيڪال ڇو نٿي ڪري؟ ڪجهه ڪونهي آيو تائين نه آيا آهن اسان وٽ ڪجهه به ڪونهي آيو ته جيڪو اسان جي پڪ گهڻي رڙي رڙي ٿڪ آهيون ڪو به اسان وٽ ماڻهو ڪونهي آيو. توهان ووٽ ڪهڙي پارٽي کي ڏنا هيا؟ ووٽ ته اسان تير کي ڏنا آهن. پيپلز پارٽي کي؟ پيپلز پارٽي کي. اهي پيپلز پارٽي وارا اميدوار آيا اٿو؟ ڪجهه ڪونه آيا اٿا ائين ئي پڇا نه ڪئي اٿن جو جيڪو آهي ڇا ٿيندو پيو آهي ڇا ناهي سائين ڪا شئي ڪونهي. ٻيهر وري ووٽ ڏيندو؟ سائين هاڻي اهو اسان جي مرضي آ جيڪو ٿيو مرضي آ جڏهن پاڻي ۾ هتي جيڪو رهو ٿا پيا هن مال تي ڇا جي ڪري ڏينداسين سائين جيڪو هي حالت آ اسان جي پوء اڃا ٻئي چڪر ووٽ ڏيون جڏهن اسان جي سنڀار به نه لهن نه اچڻ نه وڃڻ ڪرين پوء ڪهڙي پاڻي ڏينداسين ووٽ سائين بس اسان جو عرض آ بابا اسان کي ڪو نه رستو آ نه دڳ آ اسان جا ٻال ٻچي جو ننڍڙو خدا ڪرڻ جو راهه جو ڪو بيمار ٿئي پيو ڪاڏي ڪڍي سگهندو ڪو اسان کي رستو به ڪونهي نه دڳ آ نه پنڌ آ خدا ڪرڻ اسان کي اپيل ڪرون ٿا اسان جي مدد ڪرو. جي اوهان علائقي واسين توڙي محلي واسين جون هتان جون ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته مسلسل 15 ڏينهن کان وٺي استاد علي اڪبر ڀٽو محلا ۾ هي پاڻي بيٺل آهي جنهن سبب اسان جا جيڪا معصوم ٻارڙا آهن اهي مختلف بيمارين ۾ وٺجي ويا آهن گهرن جون ڇتون جيڪيون آهن اهي مڪمل طور تي ڪري تباهه ٿي ويا آهن مال جيڪو آهي اهو گندو پاڻي پيئڻ سبب مري رهيو آهي هن جو زميني رابطو جيڪو آهي اهو پڻ ڪٽجي ويو آهي پر هتان جا جيڪا ضلعي ڪشمور جا انڌا گونگا ٻوڙا جيڪا چونڊيل نمائندا آهن اهي هنن تائين ناهن پهتا هنن سنڌ حڪومت ڊي سي ڪشمور ۽ تر جي جيڪو آهي چونڊيل نمائندن کي اپيل ڪئي آهي ته فوري طور تي ڳوٺ علي اڪبر ڀٽو محلا ۾ پهچي ڪري هتان جو جيڪو پاڻي آهي اهو نيڪال ڪرايو وڃي جي.